گوں، چے حال، چطور ہے؟ شکر وش، تو وش برابر جی، طبیعت وش ہے۔ ٹیٹ، روچ دومی روچ، سیمی روچ۔ مس سیمی روچ ہے، مارا عبداللہ تو ما اتکگیں سنگتانی پجیگا، گوادر ڈسٹرکٹ گوادر سنگتانی پجیگا راشن بار کنگا۔ ما اورماڑہ ٹیم بالکل آیانی ہمراہداری ہر جاگہ، ہر جاگہ، ہر کار ءَ کمک کنگ ءَ، ہمراہ بیگ ءَ، کار کلیئر بیگ ءَ، سئے شپ ءَ واب جاگہ ءَ۔ در پہ دریں۔ ہمیشی ما یک شیزوری انلوڈ کتا، تقریباً انلوڈ، ہال توکا گورنمنٹ ہائی اسکول ہے۔ او دومی شیزوری ہمیشی انلوڈ بیگ واسطہ تیار ہو گئے۔ اے سامان دائرہ ایشاں۔ او بقایا سامان ایشاں دائرہ۔ میں چیئرمین حسنا صاحب حضور ہے اور ادا میں ٹینٹ ایرا درا صاحب۔ اپڈیٹ کا؟ گپ چے ہونے کہ لسبیلہ ڈسٹرکٹ گوادر طلبہ سنگتاں وتی ہمے کہ راشن و مال و سامان گون بیتگاں، آ ودرو بار بار کتگاں۔ و ہمے مردماں کہ مارا نقدی دست داتا بیتا، زر داتا بیتا، اے زراں چہ ما 300 پیکٹ فیملی راشن بنائینتا کہ انو ایر بیگاں۔ و اے مارا 9 لکھ و چیزی، مطلب ما 10 لکھ کے کرا کپتگاں۔ او مئے زیادہ زور ہمیش کہ انو ما سروے کتا، ٹیم وتی دیم داتا، ٹیم ءَ گوشت کہ مطلب اے وڑیں کہ صاحب مئے کرا ادا انو زیادہ ٹینٹ ءِ ضرورت مست کہ انچیں لوگاں، لوگانی چاریں دیوال کپتگاں، یک دیوال ءِ چیرا مردم نشتگاں، چڈگی چک وپتگاں، مالوک چار چار سئے سئے فیملی یکیں چاپڑیانی چیریں۔ تو ما لوٹیں کہ ہمے تمبو کہ است مئے کرا، او ما دگہ مزید تمبو بلوٹائیں، 4، 5 لکھ ءِ۔ او مئے کرا زر ہم نوں ہمے 6 لکھ بچتا، چیزے بچتا۔ ما لوٹیں کہ ہمے زر ہم تمبو بکنیں، ہما مردماں کہ روچ ءِ سرا آیاں بزگاں، بزگیر ہما مردماں وتی تمبو را برسینیں۔ انچو کہ شما سنگت حسنات گپ گوشتن کہ مئے کرا راشن التاں ختم بوتگ، ہما راشن کہ مارا ملک ءَ چہ گون بوتگ، آ درو کٹتگ۔ ہما کہ قوم ءَ مارا زر داتگ، مئے کمک کتگ، ہمے زراں چہ ما واپس راشن لوٹینتا۔ اب چوکی ءَ چہ دو شیزور پر راشن بوتگ، ہمیشی اتگ نوں لائن ءَ گیا۔ او مئے کرا نوں کمی تنا ٹینٹ بوئے کہ مطلب ہمے سیلاب ءَ مردمانی لوگ سک باز برتگ، مطلب لوگ باز شتگ، ڈیمیج ءَ لوگ نیست، لوگ شت درو برتگ آپ ءَ۔ نوں ما مئے کرا 50 دانگ ٹینٹ بوتا، آلموسٹ ٹینٹ مطلب شتگ گوستگ، دیم کرا پش کپتگ چاریں پنچ دانگ ءَ۔ او باقی بچتگیں زر ہم ارادہ کتگ کہ ٹینٹ بلوٹائیں۔ اے سیمی روچ مئے کار ءَ تقریباً انگت کہ 3 روچ یا 4 روچ مارا لگی اے کار ءَ کنٹینیوسلی کنگا، ختم کنگا۔ او بس۔ ہمے وڑ مئے ہمراہداری کنے۔ و ملیں انشاءاللہ دیم۔ اشی قوم بھی ادا مئے پارٹی ٹینٹ جتا، سبی پر ٹینٹ جنگا، وہ انگت جنگا، بابا صاحب اودا نشتا۔ سلام قوم، سلام۔ حال کہہ رہے بھائی، حالاں شما بدے۔ ہاں؟ من گاڑی لوڈ کتگاں، گاڑی ان لوڈ کتگاں، کر ریڈی من چاہے ضرورت نہیں، ضرورت گیشتر ہدایت من چے داتے۔ کجا؟ ما گاڑی ودارا بوتاں، گاڑی اتا۔ سگی سے تو والا بدے چطورے برابر ہے؟ چون چلگے شمے کار باریں؟ چکا ٹینٹ جتا؟ ہپتمی ہے، ہپتمی ہے۔ ہپتمی جنگے نو کی؟ ہمیشہ دیکھے 11 مارتا۔ او۔ شعیب صاحب ہے، شعیب صاحب، چیزے گوشگ لوٹے؟ ما اے چیز گوشگ لوٹاں کہ مرچی پورے روچ 7 بجے ما وابا پاد اتکیں۔ قوم خدمت ءَ پورے لسبیلہ یونیورسٹی بچے کورماڑا ٹیم۔ ہاں۔ کورماڑا اسٹوڈنٹ ٹیم، سمیر آزاد نا کیمرہ مین۔ منوار۔ انا کیمرہ مین ہے، چمپر۔ ٹیم ممبر نے۔ ہاں۔ او تو مرچی ما درا اتکگیں اوریا ہمائش 7 8 بجے بگر پیدا کو۔ تاں کہ انو 3 بجے بس۔ ما ٹینٹ جنگا ہے، اب تو بس دیکھی 11 آرتاں جنگی۔ سلامتی۔ برنے۔ آف وقار صاحب گوادر یک شریں و جوانیں ٹیم ممبر و ٹیم لیڈ کریں گوادر۔ وقار صاحب چیزے گوشگ لوٹے؟ ما اے گوشگ لوٹاں بھئی گوادر مردم انگت شم کرے ٹیم بستیں بزگانی بیا مدد بکنے۔ ہاں۔ اللہ شمارا ثواب داں۔ شمارا اگر کسی شمارا سکون برسی۔ یہ واب نے یک سکون نے اب اے کارا بکن انشاءاللہ یہ سکون رسی۔ انشاءاللہ یہ شپ واب سک وش بی۔ انشاءاللہ۔ یہ گونڈو گردگاں۔ ہاں، بھروسہ کن۔ ہمیشی قوم ما وتی ٹینٹ جتا یکے۔ مئے گونا ہمراہ داری کنیں سراج، چہ گوادر چے۔ سر صاحب، چیزے گوشگ لوٹے؟ چیز بس اش کہ شما بھی جہد ءَ سلام ہے، شما انچو محنت کتا، و دات شما کہ ہستی انچو کلیکشن کتا، ہر چوڑیں چیز بھی گد بہ بنت، گونڈوانی، مردینانی، جنینانی، راشن، چیز کار، شما کہ انچو دیر آتکگے، اے مردمانی کہ ہستی شما درد محسوس کتا، اے وڑی مصیبت شما کہ ہستی شانی خدمت کتا، و بعد ہیں کہ ہر جاگہ مردم، ہر علاقہ مردم وتی کش و کرے مردمانی بارہ میں بسوچیت ہیں، وانی مدد ترور بکتے ہیں۔ بالکل، اوار مدام ایوڑے کارا ہوں۔ بس بہ گئے۔ چالو ہی؟ بھئی ما ادا بیارے کم ما یک ٹینٹ جتا، ہمیشی دومی سر نو پا دست تیر کتنا جنگے۔ درا صاحب ہے، آننگ وقار صاحب ہے۔ او درا صاحب، تو چی گوشگ لوٹے؟ ما ہم سے کہتے ہیں، دیکھ مارے ہچ۔ قوم ءَ را چی میسج دیگ لوٹے، چی کلو دیگ لوٹے؟ قوم قوم مدد تا بکن۔ قوم قوم مدد تا کنگا ہیں، بلے ہما کہ لوگاں نشتگاں تنقید کنگا ہم سرا۔ بس چوکی مسئلہ ہے، گونڈیں دماغ مردم وقت گونڈیں واہ۔ دماغ کجنا۔ واہ۔ مسئلہ ہے، مار کار نہیں، اگنور، اگنور۔ وقار صاحب ہیں۔ بالکل ہو جائے۔ وقار صاحب، تو وش ہے؟ برابر ہے؟ ٹیم ہے، ہمشی تو گندگا ہے۔ آؤ۔ یک ٹینٹی ما جتا، دومی ٹینٹا ما جنگا ہے۔ او یا ٹینٹے ادا لگتا، ادا لگتا، ادا لگتا، ادا لگتا۔ مئے فی الحال من و سمیر صاحب و درہ صاحب ہاں، دو ٹینٹ جتا۔ شما دو ٹینٹ جتا۔ بالکل، مئے ٹیم دو ٹینٹ جتا، باقی پورے ٹیم میں باز ٹینٹ جتا، وہ انگا جنگا ہے آننگا۔ او آ بازارا کیمرہ تو کنزنا ظاہر بیگا ہیں، شہزوری اوشتاتا آ بھی شمے گے؟ ہاں، بالکل مئے گے۔ اچھا۔ سامان دے گئے ہو۔ شمارا چکا روچ بھی دات کے؟ مارا کدی ہفتگی بھی۔ اچھا۔ سہ چار روچ بوگئے، ہفتگی بوگئے، ہفتگی بوگئے۔ ہفتگی بوگئے ہو۔ او دی انگا ہفتگی لگی گوشت نہ کنے۔ او۔ آزمان و جمبراں گپتا۔ بلوچستان، بلوچستان تو کاٹ what وڑے مسئلے کے۔ او۔ مسئلہ مر دوستاں پیش کنگی ہیں۔ او، ادا تو راست گوشے۔ ہاں یار، رواں۔ ما پدا کائیں سنگت کرا۔ مانچ کٹ جنا چیرا چنو آپ کرا کتنا آوے۔ کمی نہ محسوس نہ بھی۔ اے دو ٹینٹ مئے ٹیم ءَ جتگ اللہ زورا چی۔ ادا او لاتی آ گوٹا آ کپا۔ من نزانی کیمرہ تا ظاہر بوگئے نہ بوگئے، بلے آنگو لگتا۔